سالامئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار. مەن مانا ئىككى-ئۈچ كۈن پات-پات چىقىپ قالدىم. بىرىنچى، شۇ تۈركىيەدىكى، تۈركىيە چېگرىسىدىكى قېرىنداشلىرىمىزنىڭ يەر تەۋرەش ئاپىتى بىلەن بېشىغا كەلگەن كۈنلەر بىلەن بىللە، مۇشۇ مۇناسىۋەت بىلەن چىقتىم. ئەمدى شۇ يەردە مەن يەنە شۇنىڭدىن باشقا نېمە مەسىلە مېنى جىددىيلەشتۈردى دېگەن ۋاقتىدا، ھازىر دۇنيا ۋەزىيىتى ئۇيغۇرلار مەسىلىسىدە ناھايىتى قىلىچتىن ئۆتكۈر، قىلدىن ژىڭىشكە بىر پەيتكە كەلدى، قېرىنداشلار. ئەمدى ئۇنى سېزىۋاتقانلار قانچىلىك، سەزمەيۋاتقانلار قانچىلىك، ئۇنى خەلقىمىز ئۆزى يېتەرلىك بىلىدۇ. ھەم بىزنىڭ ئالدىنقى سەپتىكى قېرىنداشلىرىمىزنىڭ رولىنى ياخشى ئويناش، ئاغزىدىن چىقىدىغان گەپلەرگە دىققەت قىلىدىغان ۋاقىتلار كەلدى. نېمە دېيىش كېرەك دېگەننى چوڭ سىياسىيونلار بىلەن مەسلىھەتلىشىپ، مانا نېمە دېيىشىمىز كېرەك دېگەن بىرلىك بىلەن دۇنياغا ھەممىسى ئۆزى بىلگەنچە، خالىغانچە بېرىپ سۆزلەپ، ھەممىسى ئۆزىنىڭ كۆڭلىدىكىنى دەيدىغان ۋاقىت ئەمەس، پىكىر بىرلىكىنى بىر يەرگە ئەپ كېلىپ، ئۆزىمىزنىڭ تەلەپلىرىنى دۇنياغا ئالدىمىزغا قويىدىغان ۋاقىت كەلدى. ھەتتا خىتايمۇ ئاشۇنىڭغا مەجبۇر بولدى. مۇشۇ ئەركىن تۇنىيازنىڭ چىققىنى، دۇنيانى بىر ئۇيغۇر بىلەن كۆرۈشىمەن دېگىنى، مۇشۇ دۇنيانىڭ مەيلى ئەنگلىيە بولسۇن، مەيلى ئامېرىكا بولسۇن، خىتاينىڭ بىر ئۇيغۇرنى ئالدىغا ئېلىپ چىقىپ، مۇشۇ پەيتتە دۇنياغا جاۋاب بېرىۋاتقانلىقى، بۇ يەردە ئەركىن تۇنىياز مەسىلىسى، رەئىس مەسىلىسى، خىتاي مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى ئەمەس، دۇنيانىڭكى سىياسىتىنىڭ قانچىلىك سەزگۈر بولاۋاتقانلىقىنى مۇشۇنىڭدىن ھېس قىلساڭلار بولىدۇ. مىليونلىغان خەلقىمىز لاگېرنىڭ ئىچىدە يېتىۋاتىدۇ. مىڭلىغان، ئون مىڭلىغان، يۈز مىڭلىغان قېرىنداشلىرىمىز بەھۇدە ئۆلۈپ بولدى. ھازىر يەر تەۋرەشتە ئۆلۈۋەتكەن، قان تۆكۈۋاتقان، بىھۇدە قۇربان بولغان كىچىك بالىلارغا، ئانىلارغا دۇنيا قانداق تەۋرەۋاتىدۇ كۆرۈۋاتىسىلەر. بىز سىياسىي يەر تەۋرەشتە خىتاينىڭكىدە ئۇنىڭدىن نەچچە ھەسسە كىچىك بالىلىرىمىز، قىزلىرىمىز، ئانىلىرىمىز، ئاتىلىرىمىز، قېرىنداشلىرىمىز ئۆلۈپ كەتتى. ھەتتا لاگېردىن قويۇۋەتتۇق دېگەنلەر لاگېردىن چىققاندىن كېيىن يۇقىرىسى 1 يىل، تۆۋىنى 10 كۈن، 5 كۈن، 2 كۈن ئىچىدە ئۆيدە ئولتۇرۇپ، ئورۇندۇقلاردا ئۆلۈپ كېتىۋاتىدۇ. ئۇلار قانداق بولغان؟ داھلانغان. مانا مۇشۇنداق بىر پەيتتە بىز مۇشۇ تۈركىيەدىكى قەھرىمانماراشتىكى چېگرادىكى قېرىنداشلىرىمىز، ئەۋلادلىرىمىز، خەلق مۇشۇ يەر تەۋرەشتە قۇربان بولدى، يەر تەۋرەشتە نۇرغۇن بەدەللەرنى تۆلىدى. دۇنيانىڭ ھەممە يېرىدە بىز تەڭ چىقىردۇق، چىدىمىدۇق. كىچىك بالىلارغا ئاشۇ ئۆرۈلۈۋاتقان ئاپەتلەرگە، تەبىئەتنىڭ قانۇنىيىتى بىلەن كېلىۋاتقان ئاپەتكە بىز ھۇجۇم قىلىپ تەڭ كۈرەش قىلىۋاتىمىز. بۇ جەرياندا مەن مۇشۇ دېمىنىڭ سېيتىم تۈركنىڭكى بىر رەسىملىرىنى، ۋىدېئولىرىنى كۆرۈپ قالدىم. قارىسام، ئاشۇ، شۇ يەردە 35-40 بالىلار ئەشەدە شۇنداق ياخشى تەشكىللىنىپتۇ. ئاپارغان نەرسىنى شۇ كۈنى ئاپىرىپ تاشلاپ، ئەتىسى كېتىپ قالماي، مۇشۇ 4-5 كۈننىڭ ياقىسىغا ئاشۇ يەردە يېتىپ، كۈندە نەچچە ۋاق تاماقنى ئېتىپ، سۇ، نان، سۇيۇقئاش، پولۇ، ھەممە نەرسىنى ئاشۇ ئىسسىق ئىسسىقىدا كىچىك بالىلارغا ئاشۇ يەردە تۇرۇپ تۇرۇپ، تۈركىيەدىن ئاپارغان، مەيلى مائارىپتىن ئاپارغان بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستان مەجلىسىدىن ئاپارغان بولسۇن، مەيلى كۈسەن ئەپەندىم يېتەكلەۋاتقان مۇشۇ ھەر خىل تەشكىلاتلار بىرلىكىنىڭكىنى ئاپارغان بولسۇن، مەيلى مانا شۇ ئىسمائىل چىڭگىز تەشكىللەپ بېرىۋەتكەن نەرسىلەرنى ئاپارغانلار بولسۇن، تۈركىيەنىڭ ئۆزىدىمۇ تەشكىلاتلار ناھايىتى ياخشى رول ئوينىدى. جامائەتنى تەشكىللەپ، ماتېرىياللارنى يەتكۈزۈپ بېرىپ تۇردى. شەرقىي تۈركىستان مەجلىسىنىڭ رەئىسى سېيتىم تۈركمۇ ئاشۇنداق بىر نەرسىلەرنى تەشكىللەشكە ناھايىتى ماھىركەن. ئاشۇ ئادەملەرنى تەشكىللەپ، ماشىنا-ماشىنىدا ئۇن، گۈرۈچ، ھەممە نەرسىنى ئېلىپ بېرىش بىلەن بىللە، يەنە قايتىپ كەلمەي، ئەشەگە بېرىۋاتقان ئۇيغۇرلارنىڭ تەمىناتلىرىنى ئەشەدىكى خەلق بىلەن يەتكۈزۈشتە ناھايىتى چوڭ رول ئوينىدى. مەن سېيتىم تۈرك ۋە سېيتىم تۈرك بىلەن ئەشەدە 4-5 كۈننى ياقى يېتىپ، جامائەتكە تاماق ئېتىپ بېرىۋاتقان بالىلارغا سەمىمىي سالام يوللايمەن، ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار سىلەرگە رەھمەت ئېيتىدۇ. ھەم شۇ يەرگە مۇشۇ تۈركىيەدىن، ئۆي-ئۆيدىن، دۇنيانىڭ ھەممە يېرىدىن ئىقتىسادلارنى يىغىپ، ئىقتىساد يەتكۈزۈۋاتقان دۇنيانىڭ ھەممە يېرىدىكى سىياسىي تەشكىلاتلارغا ھەم شۇ تەشكىلاتتىكى ئەزالارغا ۋە شەخسىيلەرگە ۋە تۈركىيەدىكى ئومۇمىي تەشكىلاتلارغا، ئەتراپتىكى ياۋروپادىكى، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى تەشكىلاتلارغا رەھمەت ئېيتىمەن. مۇشۇ دۇنيا سېپىدە بىز قىرىلىۋاتقان مىللەت بولغاچقا، باشقىلارنىڭ مۇشۇنداق بەھۇدە قىرىلىپ كېتىشىگە چىداپ تۇرالمايدىغان مېھرىبان يۈرىكىمىزنى يەتكۈزگەن بولغانلىقىمىز ئۈچۈن، مۇشۇ سىياسەتنى ئالدىدا تۇرۇۋاتقان قېرىنداشلار يەنىلا داۋاملىق مۇشۇ ئەخلاقىمىزنى يوقاتماي داۋاملاشتۇرۇپ، بىزنىڭ قەھرىمانماراشتىكى مەيلى تۈركىيەدە ئۇرۇق-تۇغقانلىرى بار بولسۇن، مەيلى بىز بولاي، بۇ ئىشنى ياخشى داۋاملاشتۇرۇڭلار. ھەم ئامېرىكا كونگرېسسى، ئامېرىكا سېناتورى، ھەم ئاندىن كېيىن ئەنگلىيە بولسۇن، ئاۋسترالىيە بولسۇن، ياۋروپا پارلامېنتى بولسۇن، جەنۋەدە بولسۇن، بىزنىڭ سىياسىيونلىرىمىز ئالدىنقى سەپكە چىقىپ سۆزلىگەن ۋاقتىدا، ئەگەر ۋەكىل خاراكتېرلىك تۈس ئېلىپ، خەلق ئۇنى ۋەكىل دەپ بېكىتكەن بولسا، گەپ قىلىدىغاندا ناھايىتى دىققەت قىلىڭلار. بىزنىڭ مۇستەقىللىقىمىز، ئاپتونوم رايونىمىز ياكى سىياسىي تەلەپلىرىمىزنى قىلىدىغان ۋاقتىدا جامائەتنىڭ پىكرىنى ئېلىپ، بىرلىككە كەلگەن پىكىرنى جاۋاب بېرىڭلار. ئۆزەڭلار مۇخبىرلارغا خالىغانچە كاللاڭلارغا كەلگەننى ئۇيغۇرغا ۋەكىل جاۋاب بەرمەڭلار. خەلق بۇنىڭغا نارازى بولىدىكەن. شۇنىڭ ئۈچۈن جاۋاب بېرىش توغرا كەلگەندىمۇ، بىر نەچچە تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرى بىرلىككە كېلىپ، بىز مۇنداق دەيمىز، ھەممە يەردە مۇخبىرلارغا مۇشۇ جاۋابنى بېرىمىز دېگەن جاۋابنى بېرىڭلار. ئەگەر ئۆزەڭلار شەخسىي جاۋاب بەرمەكچى بولساڭلار، مەن ئۆزەمنىڭ شەخسىيىتىمگە قارىتا جاۋاب بېرىمەن. مەن ئۇيغۇر خەلقىگە ۋاكالىتەن بېرەلمەيمەن. چۈنكى بۇ 36 مىليون مىللەتنىڭ جاۋابىنى بىر ئادەم ئۆزى بېرىپ خالىغانچە دەپ قويسا بولمايدۇ. بىزنىڭ خەلقىمىز مۇستەقىللىق، مۇستەقىللىقتىن باشقىنى بىز قوبۇل قىلمايمىز دەۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ خىتاي ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنى بىزنىڭ خەلقىمىزگە بەردى. خىتاي ئۆزى تەقدىرىنى ئۆزۈڭ بەلگىلەيسەن دەپ بىزنى بېسىۋالغاندا ئالدىدى. دۇنيامۇ شۇنداق قىلدى، سېنىڭ ئۆز تەقدىرىڭنى ئۆزۈڭ بەلگىلەيسەن دەپ. بىز ئۆز تەقدىرىمىزنى ئۆزىمىز بەلگىلىمىدۇق، بىزنىڭ تەقدىرىمىزنى ھەتتا ھايات ياشاش، ياشىماسلىقىمىزنىمۇ خىتاي بەلگىلىدى. خىتاي بىزنى ئاشۇنداق قىرغىنچىلىق قىلدى. بىز ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن بىز تارىختا نەچچە قېتىم قىلىنغان ئىنقىلابلاردا مۇشۇ باش-باشتاقلىق، ئۆزى بىلگەنچە ئالدىغا چىقىۋالغان بەش-ئالتە ئادەمنىڭ ئاغزىدىن چىققان مالىماتتان گەپلەر بىلەن قۇربان بولۇپ كەلدۇق. شۇلارنىڭ ھېلىقى شەخسىي ھېسسىياتلىرى، دوستلۇقلىرى ھازىر بۇ ئاقمايدۇ. دۇنيامۇ بىزنىڭ ئۇيغۇرلارنى تونۇدى، بىزنىڭ ۋەتەننى تونۇدى، تارىخىمىزنى بىلدى. بىزنىڭ گېپىمىزنى ئاڭلاپ قويغان بىلەن دۇنيانىڭمۇ ئۆزىنىڭ بىر سانى بار. شۇنداق بولسا، مۇشۇ سانغا ماسلىشىش ئۈچۈن پۈتۈن تەشكىلات رەھبەرلىرىنى مەن گەپ قىلىشتا دىققەت قىلىشقا، سۆزلەرگە دىققەت قىلىشقا، ئانىڭدىن كېيىن ئۆزى بىر-بىرىنى تىللاۋاتقان بىر ئەپەندىملەر بار، ئۇلارمۇ ئاغزىنى توختىتىپ، ھازىر قانداق قىلىپ بىز ۋەتىنىمىزنى قۇتۇلدۇرىمىز، بىرلىككە كېلىمىز، مۇشۇ مەسىلىنى ئويلاشقا چاقىرىق قىلىمەن. رەھمەت سىلەرگە.